تساں چپ چیتے آئے ہو، می بائی گئے نہیں۔ اج کوئی پٹھانا ہے سٹائل نہیں کوئی بنایا۔ اساں بریانی کھانے نال ہن ایہدی سجاوٹ۔ السلام علیکم، امید کرنا سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و امان وچ ہوسو۔ اج نی ویڈیو نا کرنے آغاز، جیسا کہ تساں ٹائٹل تکیا ہوسی، تھمبنیل تکیا ہوسی۔ جی بالکل، اج تساں دسنے چلنے آں کہ اساں نے بھائی سعودی عرب وچوں آئے واپس، بھائی عرفان، تا چپ چپیتے آئے، انہاں نے سرپرائز دتا۔ یقین کرو، میں خود ستا ہوساں تا میں جلا جاگیا نا، میں تکیا تا میرے اکھیاں تکی تے دماغ یقین کونا کرائے، کیا سٹوری ہے، آئے چپ چپیتے، کوئی پتہ نہیں لگا۔ ٹھیک ہے، گپ شپ ہوئی، ملاقات ہوئی ہے، اس دی بعد میں تساں بھیناں بھراواں شیئر کراں۔ ہن اساں چلساں ڈڈیال نی طرف، نال انہاں نال تساں ملاقات کرانی آ، پھر اساں چلنے آں ڈڈیال۔ اس سے پہلے نئے بھیناں بھرا آئے، چینل لازمی سبسکرائب کرے، ویڈیو لائک شیئر لازمی کرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، بسم اللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک۔ سب تو پہلے اے جے تساں چپ چیتے آئے ہو، می بائی گئے نہیں۔ او بس میں کہیا جلو جنوں سرپرائز دینے نے۔ تے یقین کرو، میں جلے جاگیا نا، جلے می بائی نے بھائی اٹھی آئے، تے میں وی اک بار شوق ہی گیا، اے کیا بنے پے۔ جی، جی۔ تے کیسا سفر رہیا؟ الحمدللہ، اچھا سفر رہیا جی۔ ٹھیک ہوئی گیا۔ تساں پتہ کہ پردیس پردیس ہی ہونا تے اپنا دیس اپنا۔ بالکل۔ سارے بھیناں بھراواں اے دسنے کہ ساڑے بھائی سعودی عرب وچ ہونے۔ کیونکہ دیس نی زندگی ہے جیڑی، اس نی تے کوئی ہور مزہ۔ بالکل۔ ویڈیو الا تکنے الا یاد اچھنی۔ انشاءاللہ تکی نا ہر ویلے۔ یاد اچھنی کونی۔ پھر دیس نی یاد اچھنی، کیاں کہ اپنے دیس نی مٹی ہے جیڑی، اس نال بہت پیار محبت ہے۔ بالکل۔ اساں بھیناں بھراواں دسو، تساں گیا واں کتنے سال ہوئی گئے سعودی عرب وچ؟ سال تے بہوں ہوئی گئے، 16 سال ہوئی گئے جی۔ بالکل۔ 16 سال ہوئی گئے، میں ہولا جا ساں جلا تساں گئے سیو۔ ہاں، بالکل ہی ہے۔ تے ہن میں وی جوان ہوئی ہاں، شادی وی کری گھندی۔ یہ گل ہے۔ تے چلو جی، ہن کدھر چلیے؟ چلو چلنے آں ہن پھری ٹری اچھنے آں۔ ڈڈیال آلی سائیڈ۔ جیڑا دسنے آں سین۔ نالے اے آ کہ انہاں واسطے کپڑے وی گھنساں کہ ظاہری گل اے ہن پاکستان آئے ہو تے عیدی اس طرح گھننے پیسن۔ عید شید تے بنانی ہاں، ہے جی۔ اتھا سعودی آئے تے عید آلا چکر ہی کونی سا، عیدی نا مزہ اتھا پاکستان ہی جا۔ اتھا کس نہیں ہے جی، عید یا تے ڈیوٹی ہے تے ڈیوٹی تے نہیں تے کمرے ہی ستا ہوا۔ ہاں، بس۔ کھانا تے سونا، عید پڑھنی جائی، سویرے کھائی پی سوئی جانا۔ ہاں، تے عید جیڑی ہے، او پاکستان نی۔ پردیسیاں کیا، جے اساں نے بھرا سعودی عربی تکنے، دبئی چ، انگلینڈ چ، کیا بس ہو؟ پردیس نی کوئی زندگی نہیں۔ یہ ہے کہ جیڑا کوئی اتھا اپنا کاروبار چلائی کنا بندہ، او وی بھین بھرا ٹھیک آ، بھرا ساڑا کہ پردیس نہ کٹے تے چنگی گل ہے۔ پردیس بالکل۔ کوئی لائف نہیں بندے نی تے کوئی ککھ زندگی۔ تے جلے عید ہونی ہے، اس لے گھراں نی ہر چیز اس لے اکھی نے سامنے ہونی کہ بندہ آخنا کہ کڑی کڑی وا پاکستان جاں۔ اتھوں چھوڑی تے بندہ چلا جا، پر صرف مجبوریاں۔ بالکل۔ انہاں مجبوریاں نی وجہ تو بندہ پردیس کٹنا پیا پردیس بندہ۔ کٹی رہیا۔ چلو جی، ہن اساں چلنے آں ڈڈیال۔ پھر اگے چلنے آں، اگلا سین اگے۔ بالکل۔ جی، ابو نے کپڑے آندے سے، او سلائی کرنے تے دیساں تاں ادھر لیساں تاں اسی بعد پچھلی میں لیساں نی مسٹیک ہوئی نا، جنہوں میں بریکی نہ پچھی تے جلیا، تاں پھر نہ آکھیا کہ تو جرا اپنی مرضی نال آننے۔ پھر انہاں جھڑکاں ملن۔ ہاں۔ اچھا جی، اتھا دکاناں پر آیا تاں آنی تاں دتے سوٹ۔ میں اج انہاں نے جتنی وی نلکیاں یا لیساں یا، اے میچ کری تے دیو۔ تاں بھائی نا لیساں میچ کیتیاں تاں نلکیاں ہن گئے ہوئے آ۔ کافی ٹائم ہوئی گیا بھائی ہور کونی مڑے، پتہ نہیں کوئی میچ ہوئی یا نہیں۔ تاں یہ سائیڈ یہ بھی سوٹ آ ایک، ٹھیک ہے۔ اس نے بھی وائٹ لیس سی تے اس کے بعد دوپٹہ۔ دوپٹہ پیکو کرانا تے ایک نلکی۔ یہ سارے نظام بڑے اوکھے ہوئے۔ اچھا جی، اساں فائنل آئے ہاں بڑے ٹائمے دے بعد۔ خان نورے کری کری پھر کرنے آنے جی تساں کدھر گئے ہو؟ تے انہاں کول اچھی تے ایک کاٹن نا سوٹ گھندا بھائی ہوراں واسطے۔ پسند آیا کاٹن؟ پسند آئی، صحیح ہے۔ بالکل۔ تے جے خراب ہے نا، تے بھائی خان صاحب نے آخیا کہ تساں کی کاٹن نا دتا، ہاں۔ 100% کاٹن۔ اگے تے سارے چنگے سوٹ نکلے رہے، کدا نورا کونی آیا۔ انشاءاللہ نورا اچھن بھی نہیں لگا۔ انشاءاللہ نہیں اچھن۔ تے ہن کیا کوئی پیار محبت کرسو؟ سر، اس نا ریٹ 4500۔ ٹھیک ہے۔ تساں 3500 روپیہ دے۔ 3500۔ چلو، تے جے بقایا اچھو نا، تے اے اتھوں نیچے ٹلسو تے سدھے خان نی بیسمنٹ نی دکان نی۔ السلام علیکم، اج دوسرا دن آ، فرسٹ دن نی تساں ویڈیو تکی ہوسی، سیکنڈ دن نی ویڈیو آئی ہے۔ اصل گل ایک ولاگ کمپلیٹ نہیں ہوئی سکیا، تے میں آ چلو اج علی وی ولاگ وچ شامل کرنے آں۔ اج تساں دسنے چلنے آں کہ بھئیے نے طرفوں افطاری آ، ادھر دوستاں افطاری دیسی، تے چلساں ادھر وی نال تساں انشاءاللہ او وی دساں۔ اس تو پہلے تساں دسنے آں کہ کشمیر نا موسم تھوڑا چینج ہوئی گیا۔ ہن دن اچ گرمی ہونی ہے تے رمضان ہی تساں کی پتہ اج 26 روزے ہوئی گئے، تاں بقایا جیڑے روزے او دستی گزری جاسن، کیاں 26، 27، 28، 29، 30، چار روزے رہی گئے۔ 29 ہوسن یا 30 ہوسن، تکنے آں کیا سٹوری ہونی۔ اس سے پہلے جے نئے بھیناں بھرا آئے، چینل لازمی سبسکرائب کرے، ویڈیو لائک شیئر لازمی کرے آئے۔ اگر کشمیر نا موسم چیک کری سکنے ہو، بالکل صاف آ، اور اس کے بعد دھپ وی کڑاکے آلی آ۔ تے اگر فصل نی گل کیتی جائے، فصل رنگ چینج کری گیا اور رمضان ختم جوں ہی ہوسی نا، تے کنکاں کی دراٹی پئی جاسی۔ ماشاءاللہ، اس سائیڈ بریانی بنی رہی ہے، گوشت پیا وا، اے چاول بنے جو رہنے۔ اچھا جی، تساں دسنے چلنے آں کہ اج بیگم صاحبہ ہور کوئی نویں ڈیزائن نی بریانی بنائی رہے، چاول ادھر لادے والی رہے۔ اے چنگی سٹوری ہے۔ جے ٹیسٹ نہ صحیح ہوئی تاں پھر پیسے واپس۔ پنج اگلے آنے روزے حالت ہی ہانڈی چکھی سکنا بندہ؟ نہیں چکھی سکنا۔ جائز ہی۔ نہیں چکھی سکنا۔ اگر خاوند ڈاڈا ہے نا، ٹھیک ہے، اس صورت ہی۔ میں بنساں ڈاڈا، پھر چاساں میں ڈنڈا۔ تو پھر وجہ سے جائز۔ ہن صاحبہ بریانی بنانے سے تے اج کوئی پٹھاناں سٹائل نی کوئی بنانے، کوئی چاولاں نی اتھا، تو مڑی اودے اوپر گوشت نی اتھا۔ یو پلیٹ چاہیے پاپا یار۔ ہن آئی گئی باری گوشت نی، چکن۔ نال ہن ایہدی سجاوٹ، مرچیاں نیلیاں۔ تھینک یو، یاد کرانے۔ زیادہ نہ پائے، نیلیاں مرچاں چنگیاں ہونیاں صحت نے۔ ہن آئی گئی مڑی چاولاں نی تہہ۔ اک اک تاں میں ویڈیو تکنا ہونا سا، او پٹھان بنانے ہونے سے، تے اک واری گوشت ہے، اک واری مڑی اپروں اے کم کرنے سے، آٹا گول چ پھر لائی جانے سے۔ اچھا، دجی دے چھوڑتا۔ ادھر اساں چیزاں اے رکھی چھوڑیاں، اس کے بعد اساں جیڑھی بریانی او رکھی وچ، تے نال ادھر جگاڑ کیتا، اٹاں رکھیاں، تے اک اٹ ادھر وی رکھنی پیسی کہ ادھر رکسی ایسی۔ تے سب کتے جائی رہے ہو؟ جائی رہے ہاں، تساں ہی جلیا نال، افطاری ہے نا بھائی ہوراں نی طرفوں اج۔ کیڑی جا جلیا تے جناب؟ اے جلو اگے پھر تساں ہی دسنے آں جگہ۔ سپر سمانی سٹورا پر آئے ہاں، اتھوں اساں سموسے گھننے آں، نال پکوڑے اتھوں گھننے آں۔ اس ٹائم ادھر چیک کری سکنے ہو، پکوڑے بنی رہے۔ تے جناب، پکوڑے سموسے ادھر اساں بوائی رہے ہاں۔ ترے پانی نیاں بوتلاں کڈی گھنو، تے اس بعد جوساں نے بڑے ڈبے کڈی گھنو۔ گلاس ڈسپوزل گھنساں۔ اچھا، تساں دسنے، اس ٹائم اساں پجی ہاں پلاکا، پلاکا اتھا آئے ہاں، اے جڑا پارک آ بنتا وا، اس پارک وچ اساں چلی افطاری کرنے، گڈی اساں اتھا کھلائی ہے اور اساں ہن چلنے آں، ہن اساں چلنے آں اپر ٹاپ پر، ٹھیک ہے۔ جے اساں سوچیا سا کہ لاسٹ ٹائم وی اتھا افطاری کیتی سی، جنوں اساں پھر چلنے آں، پھر اتھا افطاری کرنے آں۔ اے پارک گورنمنٹ ہن دئی چھوڑیا ٹھیکے پر، تے جیڑھے بندے افطاری کرنے، اساں تے پہلے پیسے چارج اتھا کرنے، فی بندے 30 روپیے۔ تے چیک کری سکنے ہو، تے مزید اپر چلی ماحول دسنے اساں ہی۔ اساں ٹاپ پر اتھا پجی آں، تے ادھر لفٹی صاحب ہور وی ہے، نال رضوان صاحب، بھائی ہور وی۔ تے میں تساں دری شری ڈاؤ، تے نیچے تساں دسنے آں۔ علاقہ نا ویو چیک کری سکنے ہو، ماشاءاللہ کتنا خوبصورت اتھوں نظارہ آ۔ اور دسنے آں تساں، او افطاری کرنے سے جنے بیٹھے وی۔ ہیلو۔ آہو۔ اے چیک کری سکنے ہو۔ اساں لگے آں فروٹ کٹن، فروٹ کٹی کنا تے فیر اگلی گل ہونی ہے۔ لگے آں فروٹ کٹن، ادھر لیفٹی صاحب ہور بلے بلے چھری کنی تے کٹنا شروع کری دتا نے۔ نال ادھر بھائی علی وی ہے۔ چلو، اساں وی کٹنے آں بلے بلے۔ شروع کرو جی، شروع کرو۔ ماشاءاللہ، اس لے اساں فروٹ کٹی اور سموسے پکوڑے سارے اساں لائناں پر رکھے، تے اس بعد ہن اساں منگنے آں کیا؟ دعا۔ اس ٹائم ساڑی افطاری ہوئی چکی ہے۔ تے پہلے اس سائیڈ دھدو بجنے شروع ہوئے تے مڑی اس سائیڈ گئے، کیونکہ سورج اس سائیڈ چڑھنا تے غروب اس سائیڈ ہونا آ۔ ماشاءاللہ جی، ہن اس ٹائم اساں بریانی کھانے پے آں۔ تے بانے پر میں ساں تے اے جنے جے کھانے پے سے تے ٹرے خالی کری ٹکائے۔ کونی کونی، بے شمار ہے جائے، اے تے تکو بریانی تھی ہے ماشاءاللہ۔ رجی تے دوستو کھایا، اے مکانی دے۔ اگے فروٹ بچیا وا۔ تراویاں اتھے پڑھساں۔ اجے تراویاں بڑا ٹائم آ جی، اے کون ہو؟ اوئے، انہاں نا ہمیشہ جلد بازی رہنی۔ ہلا۔ جی انہاں نی مرضی ہے، تراویاں نہ گھنساں، تے جلدی جلدی دو ترے پلیٹاں کھائی تے راہ بھیج دو۔ انہاں۔